بالوء کان پهرين مان تنهنجو سر ڪڙندس. مان تنهنجو سر ڪڙندس. بس بس. جاويد پوئتي سائين هتي هتي بيهه هتي بيهه ڪٽ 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 ٺيڪ آ اوڪي هاڻي هتان خان نه ٿا وڙهن. صوبيدار صاحب هن کي وٺي وڃي هن جي آخر ختم ڪيو اسان توهان اسان کي هتي هٿ ڪڙي هڻي هٿ ڪڙي هڻي هٿ ڪڙي ته ڏجانء بابا ٺيڪ آ بس هتان کڻو وٺي وڃي هن کي ٿاڻي تي ويهاريندا ته خبر پوندس ٺيڪ آ امير هيڏي ويهه صفا ڀت سان بيٺو رڪارڊ ٿيو. تون هيڏي ڏس نه جاويد صاحب ڏس نه. ها. وٺي وڃي هن کي ٿاڻي تي ويهاريون ٿا. امرت هڻيس هٿ ڪڙي. بس ٺيڪ آ هاڻي مٿي ڪر لاش. ذوالفقار مون کي ڪاڏي ٿو مون منهن ۾ هيڏي ڇو ٿو ٿئي؟ بابا هڪڙو هتان ڪٽ وٺندا هتان وڃو ڇو نه توهان گاڏي ۾ ويٺا آهيو نه ذوالفقار اوڏي وڃو نه. وڏيرو هاڻي منهنجو دشمن آ مان اهو. پاسي بٽڻ بند ڪر هٿ ڪڙي جو پٽ معنيٰ ٿورو هيٺ ڪر هيٺ ڪر هيٺ ڪر ٿورو هيٺ ڪر هيٺ ڪر هٿ ڪڙي هٿ جو هٿ هيٺ ڪر ٿورو ڀائي تي هتي هجي نه ڪيو هوڏي ڏس اڳتي کي ڏسو اڳتي کي عامر هٿ ڪڙي کي ڏسو پيچ ڦيرائڻ کان ڏي پيچ ڦيرائڻ کان هتي ڏس هٿ ڪڙي کي ڏسو ڪيو. گل مراد بنگل ۽ ڪالو سان گڏ تون به منهنجو هاڻي دشمن آهين. هاڻي خبر پئي ته سڄي شرارت تو جي آ. جيل منهنجي لاء ڪو نئون گهر ناهي. اچو.